दुआ तवस्सुल दी इज्जत वसमत वास्ते सलवात मिलके बावाज़े बुलंद पढ़ो। अल्लाहुम्मा सल्ली अला बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलना मिनल मुतमस्सिकीन। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु व अशहदु अन्ना अमीरल मुमिनीन व इमामल मुत्तकीन अलियुन वलियुल्लाह व वसीयु रसूलिल्लाहि व खलीफतुहु बिला फस्ल। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्स अहलल बैति व युतहिरकुम तत्तहीरा। मुहम्मद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका व तवज्जहु इलैक बिनबिय्यिका नबिय्यिर रहमति मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि व आलिहि व सल्लम। या अबल कासिम या रसूलल्लाह या इमाम अर्रहमत या सय्यदना व मौलाना इन्ना तवज्जहना वस्तशफअना व तवस्सलना बिका इलल्लाह व क़द्दमनाका बैन यदाई हाजातिना या वजीहल इंदल्लाह इश्फ़अ लना इंदल्लाह या मौलाना या अबल हसन या अली इब्न अबी तालिब या अमीरल मुमिनीन या अली इब्न अबी तालिब या हुज्जतल्लाहि अला खल्क़िही या सय्यदना व मौलाना इन्ना तवज्जहना वस्तशफअना व तवस्सलना बिका इलल्लाह व क़द्दमना बैन यदाई हाजातिना या वजीहल इंदल्लाह इश्फ़अ लना इंदल्लाह या मौलातना या फातिमत ज़हरा या बिन्त मुहम्मद या कुर्रत ऐन रसूल या सय्यदतना व मौलातना इन्न तवज्जहना वस्तशफअना व तवस्सलना बिकी इलल्लाह व क़द्दमनाकी बैन यदाई हाजातिना या वजीहतन इंदल्लाह इश्फ़ई लना इंदल्लाह या मौलाना या अबा मुहम्मद या हसन इब्न अली अय्युहल मुज्तबा इब्न रसूलिल्लाह
يا حجة الله على خلق يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا مولانا يا أبا عبد الله يا حسين بن علي أيها الشهيد المظلوم يا ابن رسول الله يا حجة الله على خلق يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا مولانا يا أبا الحسن يا علي ابن الحسين يا زين العابدين أيها السجاد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا عند الله اشفع لنا يا مولانا يا أبا جعفر يا محمد بن علي أيها البكر يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا مولانا يا أبا عبد الله يا جعفر بن محمد أيها الصادق يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا مولانا يا أبا الحسن يا موسى بن جعفر أيها الكاظم يا ابن رسول الله يا حجة الله
على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا مولانا يا أبا الحسن يا علي بن موسى أيها الرضا يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا مولانا يا أبا جعفر يا محمد بن علي أيها التقي الجواد يا ابن رسول الله يا هدانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا ودي اشفع لنا عند الله يا مولانا يا أبا الحسن يا علي بن محمد أيها الهادي النقي يا ابن رسول الله حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا مولانا يا أبا محمد يا حسن بن علي أيها الزكي العسكري يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله بلند آواز يا وجيها عند الله اشفع لنا عند الله بلند يا وجيها عند
عند الله اشفع لنا عند الله يا مولانا يا وسيع الحسن والخلف الحجة أيها الكائم المنتظر المهدي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وتوسلت بكم إلى الله وتوسلت بكم إلى الله واستشفعت بكم إلى الله فاشفعوا لي عند الله واستنقذوني من ذنوبي عند الله فإنكم وسيلتي إلى الله وبحبكم وبقربكم أرجو النجاة من الله فكونوا عند الله رجائي يا ساداتي يا أولياء الله صلى الله عليهم أجمعين ولعن الله أعداء الله ظالمهم من الأولين والآخرين آمين يا رب العالمين اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم قائم آل محمد